وسهلا، كي دايرين؟ لاباس عليكم؟ نتمنى تكونوا بخير على خير. اليوم غادي نوجدوا واحد التيراميسو بديك لا كونفيتور نتاع الحليب اللي كنت وجدت. غادي نوريلكم الطريقه ديالو بواحد الطريقه سهله وكيجي بنين بنين بزاف. Bonjour les filles, j'espère que vous allez bien. Aujourd'hui, là, nous allons préparer un tiramisu sans œufs à base de confiture de lait. Et donc, c'est une sorte de tiramisu, mais plus pour les gens qui sont allergiques aux œufs. Donc, c'est un tiramisu sans œufs. Voilà le tiramisu تاع اليوم غادي نديروه بلا بيض. غادي نقدم لكم المقادير. عندي هنا لا كريم ليكيد وحده. Donc j'ai la crème liquide entière, une. J'ai la mascarpone 250 grammes. عندي هاد لا mascarpone اللي فيها 250 غرام. عندي هنا لا كونفيتور ديال الحليب اللي سبق لي وجدته. الناس اللي ما شافوش كيفاش يعني نوجدوا لا كونفيتور يمشيو يشوفوا في القناه ديالي، راه كاين كيفاش توجدوا لا كونفيتور ديال الحليب. عندي واحد لو سكر فاني، عندي واحد هذه لو سكر اللي غادي نخلطها مع لا ماسكاربون. وعندي لو سكر اون بودر، سكر يعني سنيده. وعندي هنا الانواع تاع الكاطو، عندي لو سبيكيلوز اللي غادي نسحقوا التيراميسو. وعندي هاد الكاطو لي زوريو، هادو اللي دايرين هكا على هاد الشكل. غادي ندير جوج انواع تاع التيراميسو. Donc voilà, nous avons notre les spéculoos, les oreos, la confiture au lait, j'ai la mascarpone, la crème entière et mes verrines bien sûr. Moi j'ai pris des grandes verrines aujourd'hui, mais vous pouvez prendre les mini ou les moyennes comme vous voulez. Donc nous allons commencer à la barakatillah. Donc je vais commencer par mettre ma crème. Donc moi je vous montre aujourd'hui la façon la plus simple pour un tiramisu sans œufs. Donc je vais prendre mon robot comme ceci. غادي نهز هاد لو بيتران ديالي، غادي نخدم فيه لا ماسكاربون مع لا كريم ليكيد. غندير هادي مع هادي ونخدمهم مع السكر مزيان. اذا غادي نبداو على بركه الله. غندير لا ماسكاربون هي الاولى، نحطها في هذا. تقدروا غير في ميكسور نديرها هي هنا. تقدروا تخلطوها غير بشي فرشيطه الا ما عندكمش هذا البيتران هكا. غادي نضيف له لا كريم ليكيد. ensuite je mets la mascarpone, ensuite directement la crème liquide. Le sucre, vous prenez السكر غادي ديروا على حساب المذاق. Moi je vais mettre 2 cuillères à peu près. 2 cuillères, oui, 2 cuillères, 2 cuillères et demie. Et je vais mettre le sucre vanille. Voilà. Et je vais mélanger tout ça. Donc la mascarpone, la crème liquide, le sucre et avec باش تعطيو النكهه لا فاني. فوالا غادي نخدم كاع هادشي ونولي معكم باذن الله. فوالا البنات كما راكم تشوفوا لا كريم ديالي وجدت. او فينالمون درت زوج تاع لا كريم ليكيد، ما درتش غير وحده لحقاش غادي ندير بزاف تاع الكيسان. دونك قلت ندير زوج. تقدروا ديروا وحده، تقدروا ديروا زوج. انا درت زوج تاع لا كريم ليكيد مع وحده تاع لا ماسكاربون، وكنحصل على هذا الخليط اللي كيجي على هكا. يعني تقدروا ديروه في لاباج، تقدروا يعني ما يكونش ليكيد، كيكون على هذا الشكل هكا
فوالا نتمنى تكونوا تشوفوا. ودابا غادي نديرو فواحد لاباش باش نعمر الكيسان ديالي. Voilà les filles, donc ma crème mascarpone et la crème liquide. Donc il faut obtenir quelque chose comme ceci, quelque chose qui retombe pas. En fin de compte, moi j'ai mis 2 crèmes liquides parce que en pensant j'allais faire pas mal de verres. Donc je me suis dit autant faire 2 crèmes liquides avec la mascarpone, j'aurai un peu plus. Donc voilà, c'est pour ça que j'ai rajouté une. Mais vous pouvez faire une ou voire 2. Mais 2, ça donne une bonne texture. Donc celle de la crème liquide entière, celle que j'ai utilisée. Voilà, pour ma crème c'est bon. Donc je vais mixer le spéculose et les Oreos et enfin pouvoir faire le montage de mes verrines. Voilà. كما راكم تشوفوا معايا لي سبيكيلوز ديالي طحنطو، يعني هاد الشيء هرق، يعني دقدقتو هكا، فوت شويه في الميكسور وشويه في خليت له هكا دي مورسو كوم سا باش يجي بنين. تقدروا تطحنوه كامل، تقدروا تخليوه فيه لي مورسو. كذلك هذا درت له حتى هو غير دقدقتو هكا وصافي. وغادي نبدي ولا كريم ديالي درتها في لابوش. غادي نبديو على بركه الله. غنهز الكاس نوري لكم. يعني جو برون لا فيرين ما كيبانش هكا. غنهز واحد لا فيرين، غنجيب هاد لا كونفيتور اللي نتاع لا كونفيتور ديال الحليب. Donc je prends ma confiture du lait et je verse à l'intérieur. Je commence بها هي الاول هكا. نسيي ندير ان بون هكا شي حاجه يعني مزيانه. Vous versez au milieu la confiture. Ensuite, vous mettez un petit peu de spéculose. Par exemple, celui-ci, c'est le premier, donc au spéculose. غديروا la confiture, ديروا spéculose هكا. ديروا يعني la quantité اللي عجبتكم. Ensuite, غادي ندير la crème ديالي فوقها، يعني درتها في لابوش، يعني نعطي واحد المنظر هكا كما راكم تشوفوا. encore نجيب لو سبيكولوز par dessus هكا، يعني نديرو ايطاج بايطاج باش يجي لكم داكشي زوين هكا. وندوز نزيد شويه تاع لا كونفيتور par dessus هكا حتى هي. يعني اللي بغات لا كونفيتور، اللي تبغي الحلاوه، اللي ما تبغيش ما ديرش. فوالا نزيد شويه السبيكولوز، لقيت هاد السبيكولوز كيعطي واحد المذاق رائع. ونجيب لا كريم ديالي وحتى هي ندوزها هكا الفوق، يعني ندير وغادي ندير لها شويه في الوسط. وهذه بالاحسن تخليوها يعني واحد 2 سوايع وفخي ولا الليله كامله كيجي على هذا الشكل هكا. وخليوه يعني ليله كامله ولا 2 سوايع على الاقل في الثلاجه باش يجي لكم بنين. غادي نستمر على هذا الشكل كامل حتى نكمل. وغادي نوري لكم واحد تاع سبيكولوز حتى هو تاع سبيكولوز. غندير هاد لي فيغين اللي هكا طوال. الوغ حتى هو ندير له نتاع لا كونفيتور في الوسط. دونك au départ on met de la confiture du lait. هو نسبقوها هي الاولى، نزيدو
لو سبيكيلوز هكا. يعني هاد السبيكيلوز راه واحد يعني واحد الكاطو كيعطي المذاق رائع. درت تاع سبيكيلوز هذا. وغادي نزيد، كنت بغيت ندير الاوريو فينالمون عاودت غير واحد اخر بالسبيكيلوز. غندير عاوده هذه واحد الطريقه اخرى، يعني كونفيتور دو لا كونفيتور نتاع لو لي لو سبيكيلوز encore la confiture. Ensuite la crème. Comme ça. Encore et encore la crème pour finir. نزوقوه كيف بغينا. يعني هادو دوك الكؤوس طوال هكا كيجي على هذا الشكل كنحطو. كنت باغي نوري لكم تاع السبيكيلوز والعقل اللي مشى خلطت كل شيء. المهم غادي ندير هذا لا كونفيتور ديبار كما راكم تشوفوا. يسر هذه هي لا كونفيتور في الاول. غنجيب لو سبيكيلوز نحطهم هما هكا حتى هما يعطوا المنظر رائع. غنجيب لا كريم ديالي لا كريم شانتي يعني بلا ماسكاربون. نهود شويه هكا، يعني هو داكشي الطبق نتوما اللي تعرفوا ديروه يعني كيفاش ما بغيتو. نجيب عاوده شويه السبيكيلوز، نجيب لا كريم او لا كونفيتور. يعني كما راكم تشوفوا هاد التيراميسو راه ما فيهش البيض، ولكن كيجي احسن. مره اخرى ان شاء الله ندير لكم بهذاك اللي هي غير يعني بالبيض. هذا ما فيهش البيض. فوالا ونزيد له السبيكيلوز هكا وندير له لا كريم هكا. هذا يعني تاع السبيكيلوز. انا عندي كاين اللي يبغيو السبيكيلوز كاين اللي يبغيو فوالا. هذا تاع السبيكيلوز كما راكم تشوفوا كيجي لهذا الشكل هكا. الاوريو انا اليوم صافي فوالا كما راكم تشوفوا. هذا نتاع السبيكيلوز اللي راكم تشوفوا فيه. هذا نوع اخر تاع الكاطو لوريو. حتى بنتي قالت لي نو ماشي السبيكيلوز. فوالا وغادي نستمر على هذا الشكل حتى نكمل كلشي ونولي معكم باذن الله. فوالا البنات كملت الكميه ديالي كامله. درت هادو اللي بسبيكيلوز اللي كتشوفوا على هذا الشكل، ودرت هادو اللي بلوريو دونك حتى هذا راه موجود في المغرب. وهاد سبيكيلوز كيجيو على هذا الشكل هكا. نتمنى تعجبكم هاد الوصفه نتاع اليوم، وإلا عجبتكم ما تنساوش ديروا لي لايك وتابونيفو. اللي مازال ما تشترك معايا مرحبا والف مرحبا. اليوم يعني كانت فكره على تيراميسو بلا بيض، يعني اللي عندهم لي زاليرجي للبيض او الاطفال ديالكم بهذه الطريقه كيجي بنين وكيجي غزال. جربوه وما غاديش تندموا عليه. وراه يعني هاد يعني هاد الشيء ساهل ماشي شي حاجه اللي واعره، وكيعطي واحد المذاق رائع. هذيك لا كونفيتور ديال الحليب مع ديك لا ماسكاربون ديك لا كريم كيعطيو واحد المذاق رائع. دونك كما قلت لكم انا درت واحد الكميه كبيره.
اذا داكشي اللي درت زوج نتاع لا كريم ليكيد مع واحد الماسكاربون كيجيو على هذا الشكل، كيجي المنظر ديالهم زوين. فوالا يعني تشوفوا هكا. وهذا نتاع لوريو كيجي على هذا الشكل هكا. نتوما تقدروا يعني تبقى لكم الاختيار ديروه في كبير، يعني في لي فيغين كبار او صغار كيجيو روعه. Voilà les filles, j'espère que vous allez aimer. Donc c'était aujourd'hui, c'était un tiramisu sans œufs, donc avec la confiture du lait que j'ai déjà que j'ai déjà posté sur ma chaîne. Donc comment faire la confiture du lait. Donc c'est un tiramisu très bon et facile à faire. Donc aujourd'hui j'ai eu deux sortes avec donc comme vous voyez avec le spéculose qui donne un goût incroyablement bon. Et puis pareil pour les Oreos pour les enfants. Voilà, j'espère que vous allez aimer. Et comme je disais, en fait j'ai mis 2 crèmes liquides avec une mascarpone de 250 grammes. Au départ j'avais dit que j'allais mettre juste une, mais en fait après je me suis dit bon bah je vais faire assez de verrine. Donc j'en ai finalement, pour finir, j'ai mis 2 crèmes liquides avec la mascarpone et c'est parfait. Ça donne cette texture là, c'est parfait. Ce qu'il faut, c'est le laisser se reposer au moins 2 heures. L'idéal ça va être toute une nuit et le déguster le lendemain. Mais si vous pouvez pas, au moins 2 heures au frais. Voilà, كما قلت لكم خصك تخليوه يبرد على 2 سوايع. وبالاحسن اللي عندها الوقت تخليه ليله كامله، كيجي عنده واحد المذاق رائع، كيطلق فيه داكشي لا كونفيتور مع ديك الماسكاربون، كيجي عنده واحد المذاق ما كتشبعوش به. وإلا ما عندكمش الوقت خص على الاقل 2 سوايع. فوالا نخليكم ونقول لكم مره اخرى ان شاء الله يعني لا بروشين فيديو باذن الله. وما تنساونيش بلي لايك، واللي مازال ما تشترك مرحبا والف مرحبا. Et donc pour celles qui ne se sont toujours pas abonnés, bah, je vous dis soyez les bienvenus, hein, et n'hésitez pas à vous abonner pour plus de recettes faciles et m'encourager avec vos likes pour pouvoir faire autre chose, enfin autre recette, Inch'Allah, parce que vraiment c'est pas facile. Donc être une mère de famille et en même temps faire tout ça, c'est pas facile, mais comme j'aime le partage, donc bah je partage mes recettes chaque jour, enfin tous les 2 jours maintenant, j'ai plus assez le temps. Donc voilà, j'espère que vous allez aimer. Si vous aimez, bah likez et partagez. Et je vous dis à la prochaine. Allez, salam alaikum.